ربیع الثانی کا مہینہ شروع ہو تو پڑھنے کی دعائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم اہلہ علینا بالیمن والایمان والسلامتی والاسلام ربی وربک اللہ۔ اللہم اہلہ علینا بالامن والایمان والسلامتی والاسلام والسکینتی والعافیتی والرزق الحسنی۔ ہلال خیر۔ الحمد للہ الذی ذهب بشهر ربيع الأول وجاء بشهر ربيع الثاني، أسألك من خير هذا الشهر ونوره وبركته وهداه وطهوره ومعافاته، ربي وربك الله، آمنت بالذی ابداک ثم یعیدک، اللہم اجعلہ ہلال یمن وبرکت، ہلال خیر ورشد۔ آگے والی دعا تین مرتبہ پڑھنا ہے۔ اللہم انی اسألک من خیر ھذا الشہر وخیر القدر واعوذ بک من شرہ۔ اللہم انی اسألک من خیر ھذا الشہر وخیر القدر واعوذ بک من شرہ۔ اللہم انی اسألک من خیر ھذا الشہر وخیر القدر واعوذ بک من شرہ۔ اعوذ باللہ من شر هذا الغاسق اذا وقب۔ اللهم ادخله علينا بالامن والايمان والسلامة والاسلام ورضوان من الرحمن وجوار من الشيطان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔